لنا جموحة ما جيوبة ليس ما بقولنا تبارك الله غيوبي هنا في يوبي شغل أغطيت كلا هم يا زمان ثلاثة هي غورة داخل عند غوراني دا كسروا دانك سغميسيو غوي زارة أغمى يا تاشين دان صغري أرويني قاندك أغبخدة ما يجي خسهو غيفو العافية تبغى بخدة مرد هي وقفت عندي سزاندي بست إلا توشت ولا من وكل توشت ويني بارني وغن الطوقات زرودة عند صغب هراك العافية عند المزدة أم بيستفك أغبار هذا وجه هو سيناك تغبيك زوغا الشغاخ سوق غسا غباغ عندك تدهل تقول لي إنه كوغا سيندا عندي عند يمن وكل هو السلام عليكم السلام كل ده فرنسي باسكو ويجي دموي جكانا باريس جكانا كيماد هالان دوك فوق هذا سنة ودي جرانا رانكونتر وادون جرا. Bismillah ar-Rahman ar-Rahim. Donc moi j'ai commencé tout d'abord par remercier toutes ces populations qui ont répondu aujourd'hui présents à la réunion que nous avons organisée à Isengaz ici, dans les cercles de Tidarmen, dans la région de Menaka. Et je tenais à ce que nos populations sachent aujourd'hui que la réunion que nous tenons ici à Isengaz est là pour objectif la paix, la sécurité et la cohésion sociale entre toutes nos populations. Et aujourd'hui, nous souhaitons que toutes nos populations qui sont là, toutes tribus confondues, toutes couleurs confondues, qu'ils sachent aujourd'hui que la paix ne peut revenir que si on s'entend entre voisins. Parce qu'aujourd'hui, personne ne peut prétendre que lui seul il va gérer cet espace-là ou bien qu'il va empêcher aux autres d'exister. Donc aujourd'hui, il est extrêmement important que le bon voisinage, c'est-à-dire soit cultivé par toutes nos communautés, par toutes nos tribus, par toutes nos sensibilités. C'est comme ça qu'on va s'en sortir. La deuxième chose, c'est qu'aujourd'hui, une partie de nos enfants sont devenus des malfrats. Les malfrats, c'est celui-là qui a une arme, il est sur une moto, il ne connaît pas son objectif. Et il est là, il ne fait que s'aimer ce qu'on appelle le désordre entre ces populations. Parce que la plupart des problèmes qu'on connaît entre les communautés sont généralement ici, du fait qu'il y a des enfants qui ont des armes, ils ne savent pas pourquoi ils les ont, ce sont des enfants qui n'ont pas été à l'école et qui font pour la plupart le banditisme. Mais ce banditisme-là a un problème, c'est que la plupart de nos parents, une bonne partie d'entre eux sont en train de protéger ces gens. Donc nous demandons à ces communautés, à ces leaders, à ces responsables, désormais de s'impliquer pour que le banditisme disparaisse. Parce que c'est l'une des causes premières aujourd'hui qui fait qu'il y a l'insécurité aujourd'hui dans ces zones. La deuxième chose sur laquelle j'ai insisté, c'est qu'aujourd'hui, il va falloir que nos parents prennent conscience que l'éducation, c'est ça l'avenir, surtout des enfants. Aujourd'hui, nous devrons nous battre pour que nos enfants aillent à l'école. Parce que pour moi, aujourd'hui, l'un des principaux problèmes que nos communautés et notre espace a, c'est le fait que la plupart de nos parents n'ont pas été à l'école, n'ont pas eu cette chance d'avoir accès au savoir. Le savoir aussi, il ne se limite pas seulement à l'école, mais le premier savoir, puisque nous sommes des musulmans, c'est d'abord la lecture du Coran et la connaissance même de l'islam. Parce que qui connaît l'islam, normalement, va pouvoir s'en sortir et dans la vie d'aujourd'hui et dans la vie d'au-delà. La deuxième chose, c'est qu'il faut que nos gens aussi envoient leurs enfants à l'école pour qu'ils apprennent d'autres langues qui ne sont pas les langues locales, les français, l'anglais et d'autres langues, pour que demain ces enfants-là puissent servir d'exemple à leurs parents et qu'ils puissent s'occuper de leurs parents. Parce que nous sommes un peuple qui souffre de beaucoup de maux. Aujourd'hui, on n'a pas accès à l'eau, on n'a pas accès à la santé, on n'a pas accès à beaucoup de choses. Nous sommes des populations qui sont complètement oubliées et délaissées. Peut-être que notre pays, le Mali, lui seul ne peut pas subvenir et répondre à nos besoins élémentaires. Et aujourd'hui, on a besoin de l'accompagnement et de l'aide de toute la communauté internationale pour qu'aujourd'hui, ces populations-là qui sont oubliées, qui sont meurtries, qui vivent dans la misère, soient aidées, accompagnées par toutes les bonnes langues, par toutes les bonnes volontés. Et nous avons appelé aussi tous les mouvements armés, que ce soit la CEMA, la plateforme, à s'impliquer pour que désormais ceux qui sont issus de ces communautés ou qui représentent ces populations-là puissent tous parler de la même voix pour revendiquer les mêmes choses parce que ces populations ont les mêmes aspirations et ils ont les mêmes problèmes de sous-développement. L'autre chose, c'est qu'aujourd'hui, nous sommes le 22 septembre, donc le Mali vient de fêter, est en train de fêter 60 ans d'indépendance. Mais j'ai insisté sur le fait que la plupart de nos populations qui sont là ne savent même pas que le Mali aujourd'hui est indépendant depuis 60 ans. Parce que tout simplement, nous sommes des populations qui vivons à la périphérie du monde aujourd'hui. Nous n'avons pas accès aux nouvelles technologies, on n'a pas accès à l'information. Et que tout ça a fait en réalité qu'aujourd'hui, même le fait qu'on existe dans l'État malien fait que beaucoup de choses se passent au Mali, on n'est pas au courant.
Et je les ai aussi dit que nous avons des droits en tant que citoyens maliens, mais nous avons aussi des devoirs vis-à-vis de notre État. Notre devoir, c'est de connaître notre constitution, les lois et les normes qui régissent tout citoyen malien, et ensuite aussi qu'on connaisse les chemins qui font qu'on peut revendiquer des droits auprès de notre État. Et l'autre chose sur laquelle j'ai insisté, c'est le fait qu'aujourd'hui l'accord d'Alger ne peut être appliqué que si nous-mêmes on se donne la main et qu'on sache aujourd'hui que notre intérêt il est dans le fait qu'on doit se battre pour que l'accord d'Alger soit appliqué. Parce que tous les mots dont j'ai parlé tout à l'heure trouvent leur remède et leur réponse dans l'accord d'Alger qu'on a signé depuis 5 ans. Mais malheureusement cet accord commence à tarder, ça fait 5 ans qu'on l'a signé, mais beaucoup de choses n'ont pas été faites. Ce n'est pas du fait que le gouvernement malien ait de mauvaise volonté ou la communauté internationale. Une partie de la non-mise en œuvre de l'accord aussi incombe à ces populations et à ceux qui les représentent. Donc nous devrons nous donner la main pour exiger du gouvernement malien, de la communauté internationale de nous aider. D'autre côté, j'ai aussi insisté sur le fait qu'aujourd'hui les pays voisins, notamment l'Algérie, le Niger, le Burkina, la Mauritanie, sont des États qui ont toujours répondu présents quand le Mali a des problèmes. Donc je tenais au nom de toutes ces populations, au nom de toutes ces sensibilités, à remercier ces États voisins et à les encourager à continuer à aider notre pays, à aider nos populations. Parce que le Mali, c'est un pays qui est sous-développé, c'est un pays qui a besoin d'être assisté, d'être aidé, d'être accompagné, surtout ces jours-ci où il traverse une crise extrêmement difficile, politique et sécuritaire. Et de l'autre côté aussi, j'ai insisté sur le fait qu'aujourd'hui, il va falloir que tout le monde s'implique, à commencer par la communauté internationale et le gouvernement malien, pour que l'accord d'Alger soit appliqué rapidement. Donc, en grosso modo, voilà ce que j'avais dit tout à l'heure en Tamaché, qui constitue l'essence de mon discours que je voulais partager avec les populations aussi. Je vous remercie. ايوه فلق قيمه لنا نرهنك العافيه تركها يفوكي هكوا لما داوي مانك ناس كان داوي مانك ناس يفوكي هكوا دمدنا ناس جافه تنويها لنا ماسني وتوارن رئيس لساني وتوارن داو تيكستني وتوارن داو البارودني النظام الني يفوكي هرت وين راسي يفوكي هكوا دمدنا قرار وين راسي في الديار وايت ورماني افلها كي عندنا يكنس المكردني دار قدينتني دارتني في ورن لا تايت وين البارود الرازني كان إيها مشين الدوبة تاع نكر شطة مع ناس كان يضيرة أكل وانا نغاد تجقر الغاشية تاع من الساوس يجيش تبقى وشان الصورة ورا غسل كده ورنا الدوبة تاع نكر شغاسر ورنا الدوبة تاع ندير غسر فوق تكل أفضانا خالي الشغل ساشي راه الحق لسنا تاتر انت الدولة تاع مالي تاتر انت الغالم ده وشان يفوق إذا كان ضماننا نغاد هاك صورة هوسكي فالماننا باش الدولة هكذا العالم وايل أنت نابي هنا غيلان هذه المدرسة وارا غدي لت سكوت حسن إلى لوها وش أنا في داخل ناني مكرم ناني ناس جافة نانا درزننا فكان نسن وليك ما نسمع هو اللي بيلقن دي كان يحسن دونك مشاكل ويه تاع جنارات لنا وينا إلى موجة وين الباردة ويلا يفوق أن ننكر فلاسة غرنا نهر فلاسة انتك أنا كان يضاشي جبهة لنا بيتوسنا بالدولة لنا هذبنا الشغل الغاشية تتلقينا يفوك انت يا قريب اخلاص واسل وين هنا نغرا يت المواد الى نيتوس الهدف ورا يا للمكتب مغيفس يفوك هذه المدرسه نوزاره سيفسن لنا نوزاره استن منك نغزبه وين ناس يفوك كالوار هذه ديروا الغافي نغرا دق كيوسات ينغرق نغرا سيركل ينغرق نغرا كومين تنغرق نغرا ريجيون تنغرق نغرا هكذا ديت ببرامت الله ديارة ناس يتوس وين يفوك تاوينا ديت غرق نسن اهرن دونك مجرد يودق لنا لوكالما انت راه واسر هي اتنسسي وضع الدين تنظر واسل وين هنا كان يضع شريده نها الدوله انسان اني نغي نيسو فاشي 22 سبتمبر معناه مالي تكراش شدي يستمروا النواتاي هو استقلالي شدي يستمروا النواتاي 60 ايوا 60 وين دون اندبندانس هاشي راه سنتاج مالي فد نكن الظهار يها مش يزوك من الشعب لا راه وري سنقا ساشي 22 سبتمبر ورتهين السلا ناس الدولة ورا إلى صدق يستمروا النواتاي أسيس التقليد ما فل فلاس تو سامبليمان نكن نقال الدين تهركو جاني يشغبنا نكن اللي أدين تويها لنا العالم نكن هي سلماني معنا ورنها قاوات الله فلاس الدين تويها نزوك ناس المالي قا وراس السنة نهر ورا السنة الشريعان ورا السنة المروكالني ورا السنة غطني تجوتني أي وواد ما فل هي الدولة
هارت واقعي وانا استزارة معناها طن ديفوار بس كده يتوين ما هاركوك سنلغى سنسي ولا في الدروات ورسي ولا في ديفوار واقعي وانا الدولة اللي تغسل الحق مشان الدولة ده لا فلاك الحق وان سيتوايان التزير الدولة نت فمد الشريعة نت مغردا اللي مهرة التيهان تداود الشريعة نت ريانة الدوبت تطلب الدولة ونين الحق نت واسي ورا الدولة ونين هكذا حيوانا كان ضد مننا الدولة تمالي وقتنهن سنان ولا العالم وتنديك ولا وادو مهسني تيلا هارتن شون ويعرفوك أن ترى تنغير مشان ورنا الدوبة تنغير كيف كان ضمننا ورنا كي هذه نمتان لغمننا أنا كان يضاش لي نفي جا وريا ستور هنا توجر دراوة الشعب ورنا الجهالة تنتا يكسلك على ورا يكسل اللي ما الفايدات يعني باسكو تو سامبليما العالم تنخلي ضغط نها أواد ورنا غرا الشعب ورني صغيرة تنت ورتني تجرع لكل وردوا بتاريخ رشيد غسل المستقبل يفانها لكن الضغاشي لا يقدها واغرق ونجرو ناشا الهيدا مغارسي كلا رساليا ظنت وراس الدوبة تاعي تاخلك واسكتو سامبل مال يا دوين دا يدي ولي كرشنا تمرين وتا نقرتو 100 تمرين ورتي لا السنه سجاف واي كلاشي تاجيما وري سنغا سنتا الى ورا تاجي لباس نيدا ورسغا سيام شتا براتن ترى ما تيجي انا وين دغل شهاده دا سجينه تغفات ادينه ورنسخ صغر يا رات النسل لكن يضيفوك ان المداس موسنتي دا انت هنغير أنا قصد الدنيا أنا قصد الآخر الصغر ترى تدور الاستزارة تدين النسل الإسلام دغوا لما تغرنا يغر القرآن السنة واتيوارن وقت يشلونا تشوف شنتي عشرين نوزو كنت مضرتنا أو آدم دغ يغران تغري تاهين لكون السنة واتي النسان يبرد النسان سمكواس وقت يشلو يرك الشغل ورا شلنا مضرتنا دونك كان يضيفون من المداس هذا الدكتور هنا وانتي هنا أجراوني أشري ده يبانس الصغر نارتنا بنيورانس الدينة صوك نسل الجاهلية غسر غرجاش الدينة الجوهر وردوا بين داقز من نسل الدنيا الآخرة ترى والنين ده وردوا بترغتنا وقت الصوت ولا غن فلاس توسم بما ولد دينوار صوكنا ورا جهادس دونك الصغرة أنا موسنة تنتاي تيزر هكذا والد دين الإسلام نرى وين هي سمك وسينا قصي من الدنيا دونك تاغري تقلد هرد هرد في الأحلام الدينتنا لا هرد وين انتهى نغير قصي واسل وين هنا كان لقال الشعوب ساشي زوكنا الحركات هنا ميتر الحركات وين يليها وايها سيما يليها وايها بلاتفورم الدولة تماليا شون ده نظام تنتيران كان تيضا جنسيني ياكورداج دا غاشي دا انت اسم الدوبة عن النوادي في سلك على ورانا سيرتو رجيون تويران كومين تويرانا زبو وني انا كورداج اكوري هامشي نجاسين يا الى سموس وكان ورا ميشل تغساجي عشان يبانا ميشل وين وراو تدغنا كان ضماننا يبانا نفهم لنا وين دا ساشي انا سيدر هذا قسيم هكذا بلاتفورم هكذا يدي لما كد موفمنت وين انكليزيفيتي موفمنت وين غير هذا المدفنا ايفا سنرتي اللي مرينا ساشي يتيت كاورا ورجينا كيادين دا ودق لنا كوردا جيترنا داوين الفايده يا كان نسل وريت ما كان نسل وين دا سيل ما جرد نكتا هرفوك ادينتيا بسر ماختن مساكين منو كان انتم مساكين انتنا ضاسي منو كان الشعب دغا واسكلاتي لا ودي رهيبات انتو كان يض نسيمل نسيبلت ندغامت الليلاس يدور نسين هرتي انا بس نسان تمزق يشعب بالغسل وين نرهادون اتلم ما سيس وانا منو كان انت ورا الغرب انت ورا مشكل غرب جات مشكل غرب منو كلا نرهادون دغت المدمست منو كلا وصلت يقيل كي ورش وانا منو كان نك منو كان انت وسيتنا نك منو كان بروجي نك منو كان نانو قال ده منو كان فالمشاكل تي تجنن ده ويجر وندي نتوه هنا كان وحيد وده ده هو كيس منا كلمه ادي نتوي ورني انو ينجشال اني ما قال فلسني نيري غرد تاني لن ضمان عندك كنت كي منو كان هنا الا مواد يجرى ولا رغى سنان يضمان لك ينغافات فالغارس يضمان لك راسي تونا منو ادي نتنقرب او نغاي امارات المنوك لا غير تشرد بس تتنفهم اجت منو كان نجلط المشاكل يباستي الله كان ما مو يسواها معناها جنب ميسيوني طيب ما شاء الله ايوه لا انا بديت تبغى الشغب يا هذه استقامه طاقزم جماعه الدبارات سدوم سم جردم ما جرد وارغ انا شليله الشرينه تشتي ماقطم وهي تجي جرمان الشغل بيلا انا كان وارغ ما هو وين قدالا
ما هذا أوتا يصيد تبارك الله وندي ويمسينا أجت قاستيني لطانفها تيني مني كم تيدو إن أنت جمد دبارات لو كنت راسل تجم دغ النية يقات تيني دغ سينو أكوني سرغ لموز أفل ورجع من يتيقظ لموز نتاسون كده لكوني سيسمي تبارك الله بسم الله جت النية أول داغ المدة تسقط نكال راه وات نرمس ودا زوات رمس جدنا وتايا ات نرمس نكسر سي غدي وقدا هندا واخشد سيفيه ونك ودغ غاس ضان ما لما صا ولا دغ مدخل يمنو كان ناس زارن يضمن دونا يخشد ذاك ودا على جواد متوك هو نقول السلام او الناس الجايه يجي من بريزانت دابور نكما هي قالوا في توسي تنشري فان كي بارل يتمجر على الفلتيو ساتين دوس هكا زاوية دكتور كل وقت زعمي يقال كورديناسيون الناس أنا سنتين غطيت كذا لكن ابن ملي جرب دك تطبق كذا الغاشية لهذا أنت فريد الوس أنت هذا غسيتوس النسل أنت هذا غسيتوس بس الزغن كوفة ورتيجت نزق ولا الغاشية لكن هذا يوم جرب سيجرين ما شاء الله جرب هي غدا يليتي سيد المغرب لكن هذا غافي أفور وفليجا أشل ولا بلد فرنسا لجي فمنه أمغر وهالغور وانا يستنسنيه وفليجا أفور وانا الغافي فلجي فمنه هذه سباهي أنت سلقومي ويبتليه ويبدل عنده هذه سوادا وجنرال وهذا أي جيش بين دغد السنسا أفور وين دغد الغافي فلجي فين القيادة أن توسط شريفا وكذا تيجي شفوس النت ولا ضر النت ولا لسه النت يغاشت رشد دغد تقييمه مدينة كنت لو من شان يهكا لي انا استخدم من تدي ندورتن سيقفل هذا غسرها ونسلم خلاص إن أنا استسلام فنان محمود بن محمد قيوب أقدر قجوج هو أنتاك يا السهيد عشاتي تلمد إن وأنا بيض كوض المكان سنسر هذا التمور النشل عسم يطقى الضغط ثلاثة لوتر ناس من الغافية طغى فريتوار يسير كالنا قومين وثلاثة أميط كالدا أسنتا سمنوكا النواسي تاواني هنقاتا انتا كو سنتيس انتا سوكس كوما ستانديس آتا سوكس اندا إيتيس نكارنا يهنقاتا إنا آية ميطكل يمطكي لنا السين وانا منوكا لنا توماس وانا منوكا لنوترنا الغافيت نطريت ورا ثلاثة أسيكل الناس انتادين ظهراشني الليلي منوكا لنتوساتين دقسينيا والدور وسالا غسيل متاساتين هوا التاربس اسمبلنا الغافيت ازن مزق تمتاوي طاقة النسل يا هذا سنتجي والسلام عليكم. السلام عليكم يا نسلم. إلا ما غفلنا وغردنا. لا جات بهي منه. وركنا كوالو سفولة ولا مشاو ولا القاعد ولدت ويا مسكين. أورخ كوني جلوان كوني دي لغة الشجرة والإيمان. وردي خليك لغا شوي لا ورد مسلمان. النتيجة إيمان لول. ترزمان. عرفت اللي ترزمان. ترزمان. فتى العافية إيمان لول. بالله الله يكون فوضى القاعدة ولا مجاوة ولا كوت لا يخشى الله. هركب ولدي من لو يمن لو. نفسي.